سبحان الله ته منهنجي سهڻي نبي کي الله تعالي هڙني جون ٻوليون سيکاري ڇڏيون. هاڻي جيڪڏهن نه ڪنهن سرائيڪي ڳالهائڻ واري خوش نصيب کي مديني وارو ديدار ڪرائي ته انهي سان عربي ڪونه ڳالهائيندا، انگريزي ڪونه ڳالهائيندا، انهي سان سرائيڪي تيڪون ميڪون واري ٻولي ڳالهائيندا. سبحان الله. هتئون هڪڙو سنڌ جو ماڻهو ويو هو، تاجر هو، واپاري هو، سنڌ جو ماڻهو، هي ديبل بندر هيو نه تان جي ٺٽي کان، اتئون کان منهنجا دوستو بحري غوراب ۽ ٻيڙا ويندا ها، سڌو يمن کان منهنجا دوستو عدن واري بندر کان حجاز مقدس ڏي ويندا هيا، منهنجا دوستو. مڪي ۾ واپاري منڊي هئي، تجارتي ڪاروباري منڊي هئي، جتي سنڌ جا واپاري به ويندا ها. پوء هڪڙو ديبل جو واپاري اتي مڪي ۾ پهتو. خبر پئي ته منهنجو دلبر محمد ڪريم اعلان نبوت ڪري چڪو آهي. هاڻي پڇي پيو دادا اهو ڪٿي آ جنهن جيڪو نبي سڳورو آ اهو ڪٿي آ؟ مان سنڌ کان آيو آهيان پنهنجي نبي سان زيارت ڪندس. سبحان الله سبحان الله. جيڏي مهل پڇا ڪئي خبر پئي ته مديني وارا سائين بيت الله جو طواف ٿا بيٺا ڪن، ڪعبي جو طواف پيا ڪن ته هي به آيو، هاڻي سائين سڃاڻي ڪونه پيو، خبر ڪونه هئي، اچي هيئن بيهي رهيو ڪعبي جي سامهون. طواف ۾ ته ڪئي ماڻهو هيا، منهنجا سهڻا حبيب سمجهي ويا ته هي مون کي ڳولڻ ٿو اچي. ته سهڻي حبيب نهاري فرمايس ته ادا اوري آ. سبحان الله سبحان الله. عربي ڪونه ڳالهايائونس، مديني واري سائين سنڌيء ۾ ڳالهايس ادا.